تمام عزاداراں، جتھاں جتھاں کھاں پنج حاجتاں کھڑی، جیکوں عبادت میں آیا، میری قبولیت واسطے آل محمد دی ذات تے بلند تر صلوات۔ عزیزان گرامی، اوہاں دے آݙو خطیب آل محمد، خطیب العصر، نامور جی شخصیت علامہ محمد عرفان رضا آف پنجاب ذکر آل محمد کندا۔ ان کھاں بعد ذاکر اہل بیت سید غیور عباس، نعرۂ تکبیر، نعرۂ رسالت، کل ایمان نعرۂ حیدری۔ خطیب العصر علامہ محمد عرفان رضا، بر محمد و آل محمد بلند تر صلوات۔ التماس دعا برائے یا رب محمد و آل محمد، سیدنا محمد۔ اللهم عجل لوليك الفرج بحق، اللهم عجل لوليك الفرج بحق سيدنا، اللهم عجل لوليك الفرج بحق الحجة عليه السلام۔ اللهم اجعلني عندك وجيها بالحسين عليه الصلاة والسلام في الدنيا والآخرة. اللهم اجعلني عندك وجيها بالحسين عليه الصلاة والسلام في الدنيا والآخرة. یا اللہ، یا رحمان، یا رحیم، یا مقلب القلوب، ثبت قلبي على دينك. یا اللہ، یا رحمان، یا رحیم، یا مقلب القلوب، ثبت قلبي على دينك. اللهم صل على محمد۔ جتنا حسین بادشاہ دی ذات تے یقین ہے، اپݨیاں دعائیں دل وچ رکھو، دعائیں دی قبولیت واسطے اتنی ہی یقین، ایمان اور عشق نال صلوات پاک۔ ذکر عزا دی قبولیت واسطے مل کے بآواز بلند صلوات۔ میں سوچتا ہوں جہان والے اگر منافق نہیں تو کیا ہے؟ میں سوچتا ہوں۔ چلو، ٻہہ بابا، ٻہہ، آ جاؤ۔ ثواب کماوݨ دے۔ میں سوچتا ہوں، منبر تے پاݨی ویسے ہوݨا چاہیے۔ میں سوچتا ہوں، پاݨی تے وی کتھائیں اچھا ہوندے، کتھائیں پاݨی اچھا کائنی ہوندا۔ نبی علیہ سرکار کول بندے آئے نا، انہاں آکھیا، سرکار، اساں کھوہ کھٹیے سے، کنواں کھٹیے سے، سمجھدے ہو نا کنواں؟ وال کھٹیے سے، کھودیے سے۔ سرکار، کیا وجہ ہے پاݨی کڑوا نکل آئے؟ پاݨی دی ڳل تھی تے میں ایہا ڳل پاݨی دی کر دے، میں اپݨے او چار قطعے پورے کرینداں۔ سرکار، وجہ کیا ہے؟ پاݨی کڑوا کیوں ہے؟ آواز کھولی، میں تیرا زیادہ صرف ٹٻیاں دا زور نہ لویساں۔ پاݨی کڑوا کیوں تھیندے؟ پاݨی کڑوا کیوں تھیندے؟ سر چو میرے کتاب دا، چلو میں حوالہ ہی ݙتی ونڄاں۔ کتاب دا ناں ہے مستدرک سفینۃ البحار، شیخ علی نمازی شاہرودی اپݨی کتاب جلد نمبر 7 اچ صفحہ نمبر 677 تے ایہا حدیث لکھی ہے نے۔ چھیویں امام توں وی بندے پچھیے، سرکار، اے کیا وجہ ہے؟ پاݨی کڑوا کوئی ہوندے تے کوئی مٹھا ہوندے، کوئی کھارا ہوندے، کوئی مٹھا ہوندے۔ او پہلے بندے توں گھن کے آخری بندے تئیں زور ہی نہیں لاوݨا تے داد ہی میں زور دی گھن گھنݨی ہے۔ سرکار، وجہ کیا ہے؟ کوئی پاݨی کھارا ہوندے، کوئی پاݨی مٹھا ہوندے، وجہ کیا ہے؟ وجہ کیا ہے؟ چھیواں امام پیا فرمیندے، پاݨی کوڑا تھیندا تاں ہے جو ساݙے ݙاݙے علی دی ولایت دا انکار کریندا ہووے۔ حیدری۔ نہ، یا علی کیوں کرے پیا دے؟ سارے مل کے یا علی آکھو۔ کتاب دا حوالہ ݙتن۔ میں سوچتا ہوں جہان والے اگر منافق نہیں تو کیا ہے؟ الجھ کے حیدر سے اس کی جائے ظہور کے گرد گھومتے ہیں۔ علی بادشاہ راضی ہووے، کہیں دے محتاج نہ ہووو۔ میں سوچتا ہوں جہان والے اگر منافق نہیں تو کیا ہیں، الجھ کے حیدر سے اس کی جائے ظہور کے گرد گھومتے ہیں، ظہور کے گرد گھومتے ہیں۔ پچھلے دوست سر چاؤ، میرے والے پاسے ݙیکھو۔ میں سوچتا ہوں جہان والے اگر منافق نہیں تو کیا ہیں، الجھ کے حیدر سے اس کی جائے ظہور کے گرد گھومتے ہیں۔ قسم خدا کی یقین ہے مجھ کو، تیری زندگی ہووے جوان، قسم خدا کی یقین ہے مجھ کو، خدا بھی کرتا ہے ان پہ لعنت جو دل میں رکھ کے بغض حیدر غلاف کعبہ کو چومتے ہیں۔ یا علی، یا علی، یا علی۔ اچا نعرہ مل کے بولو، حیدری۔ توجہ ہے؟ جو دل میں رکھ کے بغض حیدر، سر نہیں ہلاوݨا، زبان نال بول۔ جو دل میں رکھ کے بغض حیدر، جو میں لکھ وار پڑھاں، جو دل میں رکھ کے، تیری زندگی ہووے، جو دل میں رکھ کے بغض حیدر غلاف کعبہ۔ چلو بول پئے تے ݙو جملے ٻئے پڑھاں چا۔ مرزا اسد اللہ خان غالب، اردو ادب وچ بہت بڑا ناں ہے۔ او آہدن ممکن ہے، ممکن ہے، یا سید آہدن کہ نہیں، ممکن ہے گنہگار ہوں، جنت نہ جا سکوں۔ ہائے، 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 ہائے۔ توجہ بولنا ہے، بہت شکریہ۔ ممکن ہے گنہگار ہوں، جنت نہ جا۔ گرمی ڈھیر ساری ہے۔ حشر دی گرمی، کینی گرمی؟ ول تساں جنت وچ ٻیٹھے وے۔ ٹھیک ہے؟ ہاں، کیونکہ گرمی، کیونکہ قرآن دا فیصلہ ہے نا، لا یرون فیہا شمسا ولا زمہریرا، نہ جنت میں گرمی ہوگی، نہ سردی ہوگی۔ اگر ذکر شبیر وچ گرمی دے موسم وچ گرمی نہیں پئی لڳدی ہے، عشق شبیر ہے نا، ول جنت ہے نا شبیر، زندگی ہووے تیری نا۔ بندے خاموش ٻیٹھے تے پتہ نہیں کیڑھے ویلے ٻولے نے، میرا اتھاں پہلی حاضری ہے، پہلا چانس ضرور ہے، سر چاؤ میرے والے پاسے ݙیکھو۔ اے اچانک تفسیر فرات چ کھڑا پڑھدا، ہر ڳل نال کتاب دا حوالہ ݙیوݨ دا عادی ہاں۔ تھوڑا جیہاں میرے کول جو کجھ میں پڑھدا، ڳل پڑھی ہوئی کریندا رہنا، بغیر پڑھی ہوئی ڳل ہی کائنی کریندا۔ سر چا میرے والے پاسے ݙیکھ، جنت جنتی لوگ ٻیٹھے ہوسن تھے، اچانک دھپ نکل آسی، دھپ۔ او کہسن، یا اللہ، یا اللہ، تیرا تاں وعدہ ہا، لا یرون فیہا شمسا ولا زمہریرا، نہ جنت وچ گرمی ہووݨی ہے۔ او سݨدے ٻیٹھے وے، رل کے ٻولو، حیدری۔ ڈھلا نعرہ، ڈھلا نعرہ، جیکوں گرمی لڳی ٻیٹھی ہو، بے شک نہ ٻولے۔ جیڑھا عشق علی دے سمندر وچ غوطہ زن ہے، او بندہ سر چاوے، میرے والے پاسے ݙیکھے۔ انہاں کہ سرکار، اے کیا وجہ ہے؟ یا اللہ، تیرا وعدہ ہے، قرآن تو صادق الوعد ہے، تیرا وعدہ ہے، لا یرون فیہا شمسا ولا زمہریرا، نہ جنت وچ گرمی ہے، نہ سردی ہے۔ یا اللہ، اے دھپ کیوں نکل آئی ہے؟ اللہ کہسی، دھپ نہیں۔ او جیکوں چپ تے ماݨ ہے، میکوں علی دی خیرات تے ماݨ ہے۔ خدا دی قسم ہے، مرشد بندہ علی توں پنے، علی عطا کریندے۔ سر چا، جیکوں بے یقین ہے، او بندہ بے شک نہ ٻولے۔ میں کہ علی توں بندہ پنے، علی عطا کریندے۔ کہیں کوں وے ݙیندا او نہیں جیندے کول کمی ہووے، کمی ہوندی ہے کمیاں کول۔ علی زمانے دا سردار ہے۔ ہتھ چا نا، ہتھ چا نا، ٻول تاں سہی نا، اچا نعرہ حیدری۔ یا علی، یا علی۔ مالک راضی ہووے۔ مزاج رلے سے مجلس پڑھیسی۔ میری پہلی حاضری ہے۔ ان محمدا و علیا۔ اے گرمی کیوں ہے؟ اچانک دھپ کیوں نکل آئی ہے؟ تیرا تاں وعدہ ہا، نہ جنت وچ گرمی ہے، نہ سردی ہے۔ چلو تساں ڈھلے سݨدے وے تاں میں ڈھلا چا پڑھدا۔ یا اللہ، تیرا وعدہ ہا، نہ جنت وچ گرمی ہے، نہ سردی ہے۔ تساں سݨسو میں ہوں معیار تے پڑھساں۔ ڳالھ سدھی ہے، جیویں پڑھویسو اونویں پڑھ۔ اچھا چلو ٻول پئے، چلو میں اتے خرچہ رکھے نا، نہ جنت وچ گرمی ہووݨی ہے، نہ سردی ہووݨی ہے۔ غیور سئیں دعا کرے تے میرے حق وچ، نہ جنت وچ گرمی ہووݨی ہے، نہ جنت وچ سردی ہووݨی ہے۔ سر چاؤ میرے والے پاسے ݙیکھو، اللہ کہسی، اے گرمی نہیں، دھپ نہیں، ان محمدا و علیا قضیا بینہما فی الکلام۔ محمد تے علی آپس وچ ڳالھیں ٻیٹھے کریندے ہن، کہیں ڳالھ دے کھل پن، انہاں دی مسکراہٹ دا نور ہے۔ ہائے ہائے، ہائے ہائے، یا علی۔ اے پچھلے بندے ہتھ نہیں پئے چیندے، مفتی سݨسو، میں مفتی نہ سݨ لیساں۔ اچا ٻولو، حیدری۔ آل محمد راضی ہو۔ جی میں لکھ وار پڑھاں۔ توجہ ہے؟ ان محمدا و علیا۔ توجہ ہے؟ مٹھا مدنی، مٹھا مدنی۔ سبحان اللہ۔ آکھو سبحان اللہ۔ مٹھا مدنی۔ مٹھا مدنی تساں ہی سݙیا کرو، سنی بھرا جو آہدن، ݙیکھو نا، سنی بھرا ہن ساݙے، اور ذکر شبیر اچ سنی وی آئے ہوسن، شیعہ وی آئے ہوسن، کیونکہ میرا یقین ہے اے مولا حسین دا ذکر ہے، انہاں نفرت دی جا کوئی نہیں۔ حسین بادشاہ کوں منݨ واسطے نہ شیعہ ہووݨا ضروری ہے، نہ سنی ہووݨا ضروری ہے، زندگی ہووی، علی راضی ہووی، کہیں دا محتاج نہ ہووے۔ حسین دے ذکر اچ آوݨ واسطے نہ شیعہ ہووݨا ضروری ہے، نہ سنی ہووݨا ضروری ہے۔ جیکوں چپ تے ماݨ ہے، میکوں علی دی خیرات تے ماݨ ہے۔ حسین بادشاہ دے ذکر اچ آوݨ واسطے نہ شیعہ ہووݨا ضروری، نہ سنی ہووݨا ضروری، نہ دیوبندی ہووݨا ضروری، نہ چکڑالوی ہووݨا ضروری، نہ سہروردی ہووݨا ضروری۔ حسین دے ذکر اچ آوݨ واسطے انسان دا غیرت مند ہووݨا ضروری ہے۔ ہائے ہائے، یا علی، یا علی۔ جیڑھا بیمار ہے، بے شک ہتھ نہ چاوے، جیکوں علی طاقت ݙتی، توں چا ہتھ بلند کر کے ٻولے، حیدری۔ یا علی، یا علی، توجہ ہے۔ مالک راضی۔ مالک عبادت قبول فرماوے۔ لا یرون فیہا شمسا ولا زمہریرا۔ نہ جنت وچ گرمی، نہ سردی، اے علی دی مسکراہٹ دا نور ہے۔ بندے آہدن مٹھا مدنی، مٹھا مدنی، مٹھا مدنی۔ توجہ کائنا کریسو تے میں عنوان ہی شروع کائنا کریساں۔ میں ماحول کھڑا تیݙا بݨیناں، توں ماحول بݨیسیں تاں میں اڳلی ڳل کرݨی ہے۔ مٹھا مدنی، مٹھا مدنی، مرشد جملہ پڑھدا پیا، بلکہ پڑھدا نہیں پیا۔ انہاں مومناں دے دلاں دے عرفان زدہ جملہ لکھیندا پئے۔ بندے آہدن مٹھا، پہلی دفعہ آوݨ کوئی جرم کائنی ہوندا۔ سجاد بھرا مجبور کر کے میکوں گھن آئے، سر چا میرے آلے پاسے ݙیکھ، میں حاضر تھی ڳیاں۔ سجاد بھرا دا حکم ہے، میں آ ڳیاں۔ آل محمد تیݙے اتے راضی ہوون۔ خدا دی قسم، میری تاں پہلی حاضری ضرور ہے، لیکن اے میرا یقین ہے، کیونکہ قرآن وچ میں خود پڑھی ہے اپݨے اکھیں نال، تہاݙی ساݙی پہلے ملاقات ہو چکی ہے۔ ہائے، ہائے، یا علی، یا علی۔ پچھلے دی کیڑھی تھئی جیڑھے اڄ کائنی ٻیٹھے جیڑھے؟ او کاکا، ہتھ ٻدھی نہ ٻیٹھا رہ، کھول کے ٻہہ، عشق علی دی نماز ہے۔ ساݙی نماز ہتھ کھول کے ہوندی، ڈھلے نہیں ٻہوݨا، سر چا میرے آلے پاسے ݙیکھو۔ علی بادشاہ دی محبت دی، عشق علی دی نماز ہے۔ میں کہ تہاݙی ساݙی پہلے ملاقات ہو چکی ہے۔ میں چلو جیڑھے بندے حیران تھئے ٻیٹھن، میں انہاں کوں یاد ݙیوینا، تہاݙی ساݙی پہلی ملاقات تھئی کݙاݨ ہے؟ یاد کرو اوں ویلے کوں جݙاں اے عالم ذرہ اللہ گواہیاں پیا گھندا ہا، شہادتاں پیا گھندا ہا۔ چلو جیکوں اڄاں تئیں یاد نہیں پیا تاں میں مزید ڳالھ یاد ݙیوینا، حافظے تے زور ݙیوے تاں کوئی یاد آ ویسی۔ تساں ہی ہاوے، میں ہی ہم، کٹھے کھڑے ہاسے، تھوڑی یاد کرݨ دی کوشش کر۔ کاکا میرے نال اکثر یاد آسی ڳالھ نا، جے ݙیہدا ہی نہیں تے یاد کیویں کرنے؟ تھوڑا چہرے توں ݙکھائے، ہک تے کوئی یاد کروں، او موقع، او ڳالھ یاد پیا ݙیوینا۔ اڳوں کوئی یاد کرو، آدم کھڑے ہن، آدم دے نال شیث کھڑا ہا، شیث، یاد کرو نا، یاد کرو نا، آدم کھڑے ہن، آدم دے نال شیث کھڑے ہن، شیث دے نال انوش کھڑے ہن، انوش دے نال قینان کھڑا ہا، قینان دے نال مہلائیل کھڑا ہا، مہلائیل دے نال عود کھڑا ہا، عود دے نال ادریس کھڑا ہا، ادریس دے نال متوشلہ کھڑا ہا، متوشلہ دے نال لمک کھڑا ہا، لمک دے نال نوح کھڑا ہا، نوح دے نال سام کھڑا ہا، سام دے نال ارفخشد کھڑا ہا، ارفخشد دے نال غابر کھڑا ہا، غابر دے نال عشرو کھڑا ہا، عشرو دے نال ارغو کھڑا ہا، ارغو دے نال تکور کھڑا ہا۔ سجاد بھرا تیں بڑی تعریف کیتی ہے، مجمع ݙاڈھا چنڳا ہے تے میں الحمدللہ محنت کریندا پیاں۔ ݙیہدا تیرے مجمع دا معیار کتنی ہے، توں بانی ہے گھن کے آئے، میں حاضر تھی ڳیاں۔ ایں جملے توں بعد پتہ لڳݨے جو توں کیڑھی تعریف کیڑھے معیار دی کریندا ہاویں۔ توڑے نبی ہن، توڑے ولی ہن، توڑے وصی ہن، بھاویں عزتاں آلے ہن، سارے کھڑے ہن تھے، 14 ٻیٹھے ہن تھے۔ ہتھ چا چا، او ساوے کپڑے آلا بھرا، او زندگی ہووی، ہتھ کھول کے مل کے ٻولو، حیدری۔ مقرر کراں۔ اوڑے تاں مقرر کریساں۔ توجہ ہے؟ واہ بھائی واہ۔ سبحان اللہ۔ بھاویں وصی ہن، بھاویں ولی ہن، کھڑے ہن تھے۔ ہائے ہائے، جیکوں یاد ہے، ٻول پئے میرے نال۔ مالک راضی ہووے۔ علی بعد، او تے کوئی نبی، نبی نہیں سی بݨیا جب تک علی دی ولایت اقرار نہیں سی کیتا۔ ہائے ہائے ہائے، او قرآن جو ݙکھاواں، علی تیرے تے راضی ہووے، سر چا، آل محمد تیرے تے راضی ہووے۔ چلو، چلو، ڳالھ آ ڳئی ہے، میں ڳالھ ٻئی کیتی ونڄاں۔ چلو، تیرا مزاج جو ہے، جڑ جو ڳئے وے، ڳالھ میں کیوں چھکاواں؟ کتاب لکھݨ والا مجتہد ہے، سید ہاشم بہرانی آیت اللہ، انہاں دی کتاب ہے مدینۃ المآثر، سر چا اوندا حوالہ ݙینا، کتاب موقع تے موجود ہے، سودا نقد ہے، ادھار والی ڳالھ ہی کائنی کریندا، جیڑھی کتاب دا حوالہ کھڑا ہے نا، کتاب موقع تے موجود ہے، اتھائیں عرفان اللہ، اتھائیں تیکوں کتاب منگا کے تے ݙکھاوے، تیرے اتے آل محمد راضی ہوون۔ سرکار کمبر تے پچھدن، سرکار کمبر، کمبر، سرکار کمبر، علی دا نوکر، علی دا دیوانہ، علی، ٻولو تے صحیح نا یار میرے نال، علی دا نوکر، علی دا دیوانہ، علی دا مستانہ۔ او آکھے، یا علی سرکار، اے ݙساؤ، کہیں پھل اچ، کہیں پھل اچ کیڑے ہوندن، کہیں پھل ٹھیک ہوندے۔ یا علی، یا علی، اللہ کرے جیڑھا ہݨ نہ ٻولے نا، اوندی فصلیں اچ کیڑے پئے ونڄن۔ عرفان اللہ دی دعا ہے۔ یا علی سرکار، کئی پھل ٹھیک ہوندن، کئی اچ کیڑے وی پوندن۔ مجتہد اعظم آیت اللہ ہاشم بہرانی اپݨی کتاب مدینۃ المآثر وچ لکھدے، یا علی، کہیں پھل اچ کیڑے کیوں پوندن؟ علی پئے فرمیندن، نہ میں علی دا انکار کریا، نہ کیڑے پووݨ اچ۔ یا علی، یا علی، یا علی، یا علی۔ حاضری! نہ، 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 جتنے دل اچ دعائیں، دعائیں دل اچ رکھ۔ علی کوں پھرݨی تاں اچا ٻولی، حاضری! یا علی، یا علی، یا علی، یا علی۔ توجہ ہے؟ نہ علی دا انکار کریا۔ او علی کوں من، من کے علی کوں، ہے جملہ آ ڳئے مرشد، ہی توں ہی وݙا جملہ آ ڳئے۔ پاکاں عطا چا کیتے۔ او سندھ دی نگری آلیو، سیہون دی نگری آلیو، جملہ آ ڳئے تے میں کیوں کنجوسی کراں جݙاں علی مولا خیرات ݙیندا پئے۔ میں آکھیا علی پئے فرمیندن، نہ میݙا انکار کریا، نہ کیڑے پوونے نہ۔ اے پھل جیڑھا کیڑیاں والا ہوندے، بندے کھاندن؟ کھاندن؟ سٹ گھتیندن، پھینک چھوڑیندن، ترو کر دھوڑی تے، گندگی تے، او ونڄ پوندے۔ علی دی فضیلت تے ولایت دا انکار پھل وی کرے۔ میں مجتہد دا حوالہ ݙے کے پیا آہداں، کتاب موقع تے موجود ہے۔ علی دی ولایت دا انکار پھل وی کرے، اللہ اوکوں بندے دے منہ دے قابل نہیں بݨیندا۔ ملا تیکوں شرم نہیں آندی، دشمنی علی نال، جنت کیڑھے منہ وچ؟ ہائے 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 ہائے، یا علی، یا علی، اچا نعرہ لا کے ٻولو، حیدری۔ مالک راضی ہووے۔ بہت شکریہ۔ کہیں دے محتاج نہ ہو۔ ہݨ مزاج رلائے وے۔ توجہ ہے؟ ݙیکھو نا، ڳل سݨو۔ وکیل بھائی میرے خیال کائنی ٻیٹھے مجلس وچ۔ اتھاں حسنین بھٹی کوں سݨ کے ڳئے ہن پئے۔ حسنین بھٹی میرا بھرا ہے۔ توجہ ہے؟ توجہ، میں آکھا سی، تساں، میں اتھے پہلی دفعہ آیا، اے تساں جراڑی پنجاب آئے میرے کول۔ تساں جو ٹر پو، عرفان بھی اساں آندے پئے سے۔ جیڑھے راہ اچ پڄو، میں کہا، کون کون ہے؟ میرا بھرا ہی میرے نال ہے۔ تساں سارے آؤ، اتنا بھرا میرے کوں چنڳا نہیں لڳدا۔ اے نہ آوے۔ تساں آسو؟ آسو؟ ٻولو۔ نہ آسو۔ کیوں؟ آکھے تو ساݙے گھر دا بندہ تیکوں چنڳا نہیں لڳدا۔ ہائے، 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 میں تاں ڳالھ ہی بڑی ساری کر چھوڑی ہے۔ او سندھ آلیو، میں تاں ڳالھ ہی کر ڳیا نا۔ جیڑھا ساݙا بھرا ہی چنڳا نہیں لڳدا۔ میں تیرے گھر، ہاں، چلو سمجھ آ ڳئی ہے نا۔ جݙاں ساݙا بھرا ہی چنڳا نہیں لڳدا، میں تیرے گھر کیا کرݨ آواں، میں تیرے گھر کیا کرݨ آواں، میں تیرے گھر کیا کرݨ آواں۔ جݙاں ساݙے گھر دا بندہ ہی تیکوں چنڳا نہیں لڳدا۔ صادق آباد توں گݙی واپس چا مڑیسو، عرفان ساݙا سلام تھی ڳیا۔ اساں سارے اوں، میرا بھرا نہ آوے، ساݙے گھر دا بندہ ہے۔ جیڑھا ساݙے گھر دا بندہ نال دشمنی رکھے نے، بغض رکھے نے، ساݙا کیا یار ہے، ساݙا کیا سنگتی ہے، ساݙا کیا سڄݨ ہے، ساݙے نال کیا دوست ہے، ساݙا کیا ادھا ہے، ساݙا کیا بھرا ہے۔ سر چا، جیڑھا تیرے بھرا، زندگی ہووے، علی راضی ہووے، جیڑھا آخر وچ دعا ٻیٹھا کرے نے، میں تاں حیا کر، علی نال بغض نہ رکھ، علی اللہ دے گھر دا بندہ ہے۔ ہتھ تلے نہ ہووے نا، ہتھ تلے نہ ہووے نا۔ اچا ٻولی حیدری۔ آل محمد راضی ہو۔ توجہ ہے؟ علی اللہ دے گھر دا بندہ ہے۔ علی نال دشمنی نہ کر۔ علی اللہ دے گھر دا بندہ ہے۔ سئیں فرمیندے پئے نا، نجف اشرف، گولڑہ شریف، اوچ شریف، فلاݨا شریف، نجف اشرف۔ خدا دی قسم ہے، لجپال گھرانہ ہے، کریم گھرانہ ہے۔ اے عام ہستیاں نہیں، خدا دی قسم ہے۔ مکے آون تاں مکے کوں معظمہ بݨیندن، مدینے آون تاں مدینے کوں منورہ بݨیندن، نجف اچ آون تاں اشرف بݨیندن، کاظمین اچ آون شریفین بݨیندن، مشہد اچ آون مقدس بݨیندن، کربلا لڳے آون معلی بݨا چھوڑ۔ اچا ٻولی یار، اچا ٻولی، خیرات کر کے ٻولی، حیدری۔ بات عقیدت دی ہے۔ بات عقیدت دی ہے۔ اتھاں عام آوے، عام کوں خاص بݨیندن۔ خاص کوں انمول بݨیندن۔ توجہ ہے؟ اتھاں عام آوے، عام کوں خاص بݨیندن، خاص کوں انمول بݨیندن، انمول بݨیندن، عام آوے، عام کوں خاص بݨیندن، خاص کوں انمول بݨیندن، انمول کوں بہلول بݨیندن۔ نہ، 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 نہ۔ اتھاں عام آوے، عام کوں خاص بݨیندن، خاص کوں انمول بݨیندن، انمول کوں بہلول بݨیندن۔ ایں دروازے تے ذرہ آ ونڄے، ذرے کوں شمس بݨیندن، شمس کوں اپݨی محبت نال لبریز کر کے شاہ شمس تبریز بݨیندن۔ ایں دروازے تے قطرہ آ ونڄے، ݙیکھساں کتنا سیوݨ سرکار دے منݨ والے ٻیٹھے ہو۔ ایں دروازے تے عام آوے، عام کوں خاص بݨیندن، خاص کوں انمول بݨیندن، انمول کوں، زندگی ہووے چاچا تیݙی۔ ایں دروازے تے عام آوے، عام کوں خاص بݨیندن، خاص کوں انمول بݨیندن، انمول کوں بہلول بݨیندن۔ ایں دروازے تے ذرہ آ ونڄے، بندہ کوئی تلے ایسا نہ ہووے جیندا ہتھ تلے رہ ونڄے۔ ایں دروازے تے عام آوے، عام کوں خاص بݨیندن، خاص کوں انمول بݨیندن، انمول کوں بہلول بݨیندن۔ ایں دروازے تے ذرہ آ ونڄے، ذرے کوں مرشد شمس بݨیندن، شمس کوں محبت نال لبریز کر کے شاہ شمس تبریز بݨیندن۔ ایں دروازے تے قطرہ آ ونڄے، قطرے کوں سمندر بݨیندن، سمندر کوں محبت عطا کر کے سخی لعل شہباز قلندر۔ یا علی، یا علی، یا علی۔ نہ، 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 قلندر سرکار دا ور نعرہ لواؤ۔ تساں قلندر سرکار دا نعرہ نہ ݙیوے۔ ہک جملہ میں پیا پڑھاں جا۔ قلندر عام ہستی نہیں۔ اوئے شرم کر، علی دا لال ہے، علی دا پتر ہے، علی دا ٻچڑا ہے، او علی دا پتر ہے، علی دا لال ہے، علی دا ٻچڑا ہے۔ جیڑھا بندہ نہ ٻولیسی، عرفان رضا کوں ݙکھ ݙیسی۔ علی دا لال ہے، علی دا ٻچڑا ہے، علی دی اولاد ہے۔ شرم کر، او ٻچڑا ہو کے سڳ ودا سݙیندے، ملا بندہ نہیں بݨدا، توں کتا ہو کے علی دا مقابلہ ودا کریندا۔ یا علی، یا علی، یا علی۔ اچا نعرہ حیدری۔ او اولاد ہو کے سڳ ودا۔ نہ، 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 جیڑھا بندہ حالی تے نہیں ٻولیا، عام ہستی نہیں۔ میں تیکوں حوالے، ترائے کتاباں دے حوالے عرفان رضا دے کول ہن، علماء موجود ہن، سر چا میݙے والے پاسے ݙیکھ۔ عام ہستی قلندر نہیں، قلندر پاک دے والد دا ناں سید حسن کبیر، انہاں دے والد دا ناں سید شمس الدین، انہاں دے والد دا ناں سید صلاح الدین، انہاں دے والد دا ناں سید علی شاہ، انہاں دے والد دا ناں سید خالد شاہ، انہاں دے والد دا ناں، چلو توں نہ ٻول، میݙی محنت پسند آسی۔ ہاں، ہاں، ہاں۔ اے جیڑھے خریدار ٻیٹھے نے، دعا ٻیٹھے کریندن، جنہاں کوں پتہ ہے محنت تھیندی پئی ہے، علی راضی ہووے۔ قلندر پاک دے والد دا ناں سید حسن کبیر، انہاں دے والد دا ناں سید شمس الدین، انہاں دے والد دا ناں سید صلاح الدین، انہاں دے والد دا ناں سید علی شاہ، انہاں دے والد دا ناں سید خالد شاہ، انہاں دے والد دا ناں سید محب الدین اکبر، انہاں دے والد دا ناں سید محمد، ٻولو تو صحیح نا میرے نال، ہتھ تے چاؤ نا، انہاں دے والد دا ناں سید محمد سبزواری، انہاں دے والد دا ناں سید حضور، انہاں دے والد دا ناں سید ہاشم، انہاں دے والد دا ناں سید ہادی، انہاں دے والد دا ناں سید غالب الدین۔ او جی کوں چپ تے ماݨے، انہاں دے والد دا ناں حضرت سید ابراہیم ارج اکبر، انہاں دے والد دا ناں حضرت امام جعفر صادق علیہ السلام۔ یا علی، یا علی، یا، اچا نعرہ حیدری۔ یا علی، یا علی۔ توجہ ہے؟ جیڑھا بھی عقیدت نال آوے، او کائنات انہاں دے صدقے بݨی ہے، زمین انہاں دے صدقے بݨی، بحر و بر انہاں دے صدقے بݨی ہے۔ میں آپ کھڑا تے اللہ شاہد قسم ہے، بسم اللہ الرحمن الرحیم۔ إني ما خلقت السماء مبنية ولا أرض مضيئة ولا قمر منير ولا شمس مضيئة ولا فلك يدور ولا بحر يجري ولا فلك يسري إلا في محبة هؤلاء الخمسة الذين هم تحت الكساء۔ اللہ پیا آہدے، میں زمین نہ بݨاواں ہا، آسمان نہ بݨاواں ہا۔ ٻولو تو صحیح نا میرے نال۔ اللہ پیا آہدے، زمین نہ بݨاواں ہا، آسمان نہ بݨاواں ہا، دریا نہ بݨاواں ہا، دریاواں کوں پاݨی نہ ݙیواں ہا، پاݨی کوں روانی نہ ݙیواں ہا، روانی کوں طغیانی نہ ݙیواں ہا۔ اللہ پیا آہدے، میں کائنات نہ بݨاواں ہا، جو تہاکوں نہ بݨاواں ہا۔ میں آہداں 14ویں صدی دا جاہل ملا، تیکوں شرم نہیں آندی؟ صدقہ وی پنجتن دا کھاندیں، بھونکدا وی علی۔ یا علی، یا علی، یا علی۔ حاضری۔ توجہ ہے؟ کائنات انہاں دے صدقے بݨی۔ بحر و بر انہاں دے صدقے بݨی۔ پتہ اونویں لڳسی جیڑھا شہنشاہ زمانہ کعبے دی چھت تے آسے۔ توجہ ہے؟ آمین۔ کعبے دی چھت تے آسی، پتہ کیا کسے کتاب دا ناں وی الغائبۃ، ویڈیو تھیندی پئی، ہر ڳالھ توں پہلے حوالہ کھڑا رہنا۔ کتاب دا ناں وی الغائبۃ۔ میرا امام حسن پتہ کیا فرمیسن؟ کعبے دی چھت تے کھڑے سن، کعبے دی چھت تے، کعبے دی چھت تے۔ او کعبے کوں کعبہ بݨاوݨ والا ہی ہے نہیں۔ توں خاموش تھی، میرے قرآن میں پڑھ سچا۔ اچھا چلو، آیت قرآن دی، اللہ پیا، بسم اللہ الرحمن الرحیم، وَإِذْ جَعَلْنَا الْبَيْتَ مَثَابَةً لِلنَّاسِ وَأَمْنًا۔ اللہ آہدے، ہم نے کعبے کو ثواب کے قابل اور امن کی جگہ بنایا، کعبے کو ثواب کے قابل، امن کی جگہ بنایا۔ بندے پچھے چھیویں امام توں، مولا کعبہ ثواب دے قابل کݙاں بݨیے؟ مولا پئے فرمیندے، لما ولد فیہ علی امیر المومنین، کعبہ ثواب کے قابل اس دن بنا جب کعبے میں میرا دادا علی آیا۔ یا علی، یا علی، اچا ٻولی، اچا ٻولی، حیدری۔ توجہ ہے؟ علی مولا کعبے چ ہے۔ واہ بھائی واہ۔ کعبہ ثواب دے قابل بݨے۔ واہ بھائی واہ۔ کعبہ ثواب دے قابل بݨی ہے، مولا علی کعبے چ ہے۔ دیکھو ڳالھ سݨو نا، علی بادشاہ جݙاں کعبے چ ہے، علی دی اماں جݙاں کعبے دے قریب آئی ہے، ڳالھ مکیندا پیا۔ علی دی اماں جݙاں کعبے دے قریب آئی ہے، دیوار پھٹی ہے، دیوار پھٹے، لوگ بھڄدے، لوگ ݙردے۔ خدا دی قسم، داد تاں سارے ݙیندے بیٹھے۔ جیویں علی دی اماں کعبے دے قریب آئی ہے نا، تے دیوار پھٹی ہے، بندے بھڄدن۔ علی دی اماں قریب تھیندی آئی ہے۔ ہائے، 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 ہائے۔ علی دی اماں قریب تھیندی آئی ہے۔ علی دی اماں، تساں ݙرے کیوں نہیں وے؟ تساں بھڄے کیوں نہیں وے؟ تساں ݙرے کیوں نہیں وے؟ تساں بھڄے کیوں نہیں وے؟ بندہ ساہ گھندا بیٹھا ہووے، ٻولے نہ، ہی ہو ہی نہیں سڳدا۔ اچھا، میں اڄ تئیں تساں علماء توں سݨیے نا، بھئی کھاݨا چپ کر کے کھاؤ، چپ کر کے کھاؤ۔ میرے ہک دوست ہن، او نجف دے عالم ہن، انہاں میکوں ہک حدیث سݨائی ہے، انہاں آکھیا عرفان بھائی کیا ہی بات ہے۔ انہاں آکھیا نام پاکاں دا فرمان ہے، چھیواں امام پیا فرمیندے، کھاݨا کھاؤ، ٻولیندے رہو۔ میں آکھیا ٻولیندے رہو، کھاݨا کھاؤ، ٻولیندے رہو؟ آکھیا ہاں، مولا دا فرمان ہے۔ میں آکھیا اچھا، ٻولیندے رہو۔ آکھیا ہر ڳالھ نہیں کرݨی، کھاݨا کھاندے رہو، علی علی کریندے رہو، تاکہ لقمہ لقمہ حلال تھیندا جا، علی راضی۔ اچا نعرہ حیدری۔ یا علی، یا علی، یا علی۔ توجہ ہے؟ مالک۔ میں لنگر کرینداں نا۔ یا علی۔ حلال کریندے ہو۔ حلال کریندے ہو۔ اور تساں دعا کیتی آوے، مالکاں ماتمی وی ݙے ݙتے۔ توجہ ہے؟ سئیں دعا پئے پندے نے میرے واسطے، ہر ویلے کریندے نے، مولا تیکوں پتر ݙیوے، مولا ݙے ݙتے نے۔ سئیں کوں، میکوں ملدے ہن تے۔ توجہ ہے؟ دعا کریندے بیٹھے تے کریندے بیٹھے کریندے یار۔ مکا ݙیو، ہک ڳالھ کروں آخری۔ سبحان اللہ، مجلس بݨاؤ۔ ٹھیک ہے۔ سئیں بسم اللہ۔ پڑھو، سئیں پڑھو۔ سئیں دا حکم ہے، سجاد بن بانی اوندا حکم ہے۔ تہاݙا کیا حکم ہے؟ پڑھو بابا، پڑھو۔ پڑھو، سئیں پڑھو۔ چلو، سئیں تیرے نال ہیں۔ سادات دے نال رہیا کرو، سادات توں دور تھیسو، اللہ وی لعنت بھیجیسی، رسول وی لعنت بھیجیسی۔ توجہ ہے؟ جیڑھا سید کوں بھونکے، او حرامی ہوندے۔ مالک راضی ہو۔ جیڑھا سادات دا حیا نہ کرے، اللہ اوکوں لا علاج مرض وچ مبتلا کریندے۔ توجہ ہے؟ علی دی اماں قریب آئی، دیوار پھٹی ہے، علی دی اماں بھڄی نہیں، علی دی اماں ݙری نہیں، علی دی اماں بھڄی نہیں۔ اے سجاد بھرا، میں پوری خطابت وچ، پوری ذاکری وچ اے جملہ جتنے میں مجلس پڑھی کھڑا، ذکر کیتی کھڑا، اے پورے تقریباً میرا 20 منٹ تھی ڳئن، اے ہوندے درمیان وچ میں ایہو جملہ، او بالکل جھکا پیا پڑھدا تے انہاں زور دا ٻولݨے، ݙیکھ گھنائے، سارے چاؤ میرے آلے پاسے ݙیکھو، میں کہ علی دی اماں ݙری نہیں، علی دی اماں بھڄی نہیں، علی دی اماں ݙری نہیں، علی دی اماں، میں ہولے ہولے ہیں ڳالھوں پڑھا ݙیاں جو توجہ ہی ݙے ݙینا ہوئے، میرے ݙیکھو ٻیٹھے غور نال جو اے آہدا کیا ہے۔ علی دی اماں ݙری نہیں، بھڄی نہیں۔ علی دی اماں، تساں ݙرے کیوں نہیں وے؟ دیوار جو پھٹدی پئی ہے، بھڄے کیوں نہیں وے؟ عجب نہیں، علی دی اماں دا جواب آوے، عرفان رضا، میں کیوں بھڄاں ہا؟ میں کیوں ݙراں ہا؟ جیڑھے ہتھ ٻدھی ٻیٹھے وے، کیوں بھڄاں ہا؟ میں کوئی فرار دی ماں ہاں؟ میں حیدر کرار دی ماں۔ یا علی، یا علی، یا حیدری۔ یا علی، یا علی۔ علی دی اماں قریب آئی ہے، دیوار پھٹی ہے۔ میں نہیں پڑھدا۔ آخری جملہ پیا پڑھدا۔ ݙیکھو نا، ݙیکھو نا، ڳالھ سݨو، ڳالھ، علی دی اماں قریب ہے نا، ݙری نہیں۔ اللہ دے میرے ولیاں واسطے خوف نہیں۔ الا ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم یحزنون۔ میرے ولیاں واسطے خوف نہیں، تے نبیاں واسطے ہے۔ او موسیٰ نبی ݙر ڳیا عصا توں۔ او موسیٰ ہا، او عصا توں ݙر ڳیا ہا۔ قال خذها ولا تخف سنعيدها سيرتها الأولى۔ اللہ دے موسیٰ ݙر نہیں، اے سوٹا چا گھن، عصا چا گھن، جیڑھا اژدہا بݨیا پئے، ݙر نہیں، ݙر نہیں، ہائے، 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 ݙر نہیں، چا گھن۔ موسیٰ چاوݨ لڳے، قال معنی کہا، خذها معنی پکڑ لے، لا تخف ڈر مت، سنعيدها ہم اسے پلٹا دیں گے، صورتها الأولى واپس اسی شکل میں۔ اللہ پیا آہدے موسیٰ ݙر نہیں، ݙر نہیں، ݙر نہیں۔ تیرے دل چوں جگر چوں ذات میں کڈھ نہ گھنساں۔ اللہ دے موسیٰ ݙر نہیں۔ موسیٰ او ہے مرشد جیڑھا نانگ توں ݙردے، علی او ہے جیڑھا نانگ کوں چیر چھوڑیندے۔ یا علی، یا علی، یا علی۔ علی ناں کوں چریندے۔ اور جݙاں علی بادشاہ دی آمد ہوئی ہے، رسول پاک چا کے بندے کھڑے تھی، سرکار تہاݙا بھرا دنیا تے، تہاݙا بھرا دنیا تے آئے، ساکوں زیارت کراؤ۔ او ابو جہل وی آئے، عرب دے بدو کٹھے تھی ڳئے۔ فرمیندے نے، یا رسول اللہ، تہاݙے گھر دا ٻچہ عام ٻچہ نہیں ہوندا، تہاݙے گھر دے ٻچے دی بڑی فضیلت ہوندی ہے، تے ایندا تعارف تاں کراؤ، اے علی ہے کیا؟ ایندا تعارف کراؤ۔ آخری جملہ، ایندا تعارف کراؤ، اے علی ہے کیا؟ تعارف کراؤ علی دا۔ نبی فرمیندے نے، میں ایندا تعارف تاں کراواں، تاں کراواں جو اے آپ نہ ٻلیندا ہووے۔ ہائے، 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 سندھ کوں سلام، سلام حیدری۔ علی، علی ٻول، تعارف کرا، علی تعارف کرا۔ ݙیکھو نا، قرآن اچ اللہ پیا آہدے، واللہ اخرجکم من بطون امہاتکم لا تعلمون شیئا۔ اللہ آہدے، اے انسان، جݙاں توں ماء دے شکم وچوں دنیا تے آئیں، توں جاہل ہاویں۔ جیڑھے ماء دے شکم وچوں آندے ہن، او جاہل ہوندن۔ قرآن پیا آہدے۔ قرآن، آیتاں ڈھیر ہن ہیں موضوع تے، سݨ گھنیں، بے شک ٻاہروں مل گھنیں۔ واللہ اخرجکم من بطون امہاتکم لا تعلمون شیئا۔ اللہ آہدے جیڑھا ماء دے شکم وچوں آندے جاہل ہوندے۔ جاہل دا ٻچہ، تیکوں اللہ قرآن جاہل پیا آہدے، جݙاں توں ڄمیں تیکوں پیو دا پتہ کائنا ہا، ماء دا پتہ کائنا ہا، بھیݨ دا پتہ کائنا ہا، بھرا دا پتہ کائنا ہا، تیکوں علم پڑھݨ آلا ہے، ہنر سکھݨ آلا ہے، زبان، ٻولی، لہجہ سݨݨ تے سمجھݨ۔ جݙاں توں ڄمیں جاہل ڄمیں، مقابلہ اوں علی نال کریندے، جݙاں علی دنیا تے آئے، مصطفیٰ ہتھاں دے چائے، علی دے لب کھلے، آواز آئی، تورات سݨاواں، زبور سݨاواں، انجیل سݨاواں؟ ٻول تاں سہی نا، ٻول تاں سہی نا، ٻول تاں سہی۔ حیدری! تورات سݨاواں۔ آئن علی بادشاہ، تعارف کراؤ۔ علی ٻولیا، نبی دے ہتھاں دے۔ اے لفظ سی انا، انا معنی ہے میں۔ علی پئے فرمیندن، اوئے عرب دے بدو سݨو۔ انا سر الاسرار و شجرۃ الانوار و دلیل السماوات و انیس المصبحات و خلیل جبرائیل و صفی میکائیل و شداد الخلائق و محقق الحقائق۔ ہائے، ہائے، ہائے۔ علی دا پہلا پہلا خطبہ، علی بادشاہ میرا عشق ہے، کتاب اے لکھی کھڑی ہے جتھوں میں پڑھدا کھڑا، سارے چا میرے آلے پاسے ݙیکھ۔ علی بادشاہ آہدے پن، انا، انا معنی ہوندے میں۔ اڳوں علی نے لقب ݙسݨ ودن، تعارف کراؤ، کون وے علی؟ آہدن، میں کیا ݙساواں، میرا کیڑھا کیڑھا ناں ہے؟ اڳوں علی نے اپݨے ناں، اپݨے القابات ݙساوݨ شروع کیتے۔ علی پئے فرمیندن، انا سر الاسرار، انا شجرۃ الانوار، انا دلیل السماوات، انا انیس المصبحات، انا خلیل جبرائیل، انا صفی میکائیل۔ اے سارے علی دے ناں ہن، ناں علی دے ناں تے خوش ہووݨا عبادت ہے، ناں زندگی ہووی، علی راضی ہووی۔ علی پئے فرمیندن، انا سر الاسرار، انا شجرۃ الانوار، انا دلیل السماوات، انا انیس المصبحات، انا خلیل جبرائیل، انا صفی میکائیل، انا شداد الخلائق و محقق الحقائق و مؤول التأویل و مفسر الانجیل و آل فتح اللہ و رجال العراق و سر ابراہیم و عصائے موسیٰ، اچا اچا نا، عصائے موسیٰ و ولی الاولیاء و ورقۃ الانبیاء و اوریاء الزبور و حجاب الغفور و صفوۃ الجلیل و علیا الانجیل و شدید القوی و حامل اللواء و امام المحشر و سوق الکوثر و یسوع الدین و امام المتقین و وارث المختار و ظہیر الاظہار و مبین الجفرہ و ابو الائمۃ۔ پکا تھی چلو میرا زبر زبا و قول الباب و مفرق الاحزاب و جوہر ثمینہ و باب المدینہ، انا مفسر البینات، انا مبین المشکلات۔ مرشد دا حکم ہا تے میں جملہ شروع کر ݙتے، ورنہ میں اتھوں مصائب شروع کر گھناں ہا۔ فرمیندن، قول الباب و مفرق الاحزاب و جوہر ثمینہ و باب المدینہ، انا مفسر البینات، انا مبین المشکلات، انا نون والقلم، انا مصباح الظلم، انا مصباح الظلم و نبأ العظیم و صراط المستقیم و جبل الراسخ و علم شامخ و مفتاح الغیوب، انا مفتاح الغیوب و فارس القرار و نصرۃ الانصار و جبل الراسخ و علم شامخ۔ فرمیندن، اے دنیا والے سݨو، انا وجہ اللہ، انا جنب اللہ، انا اسد اللہ۔ ہائے، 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 ہائے۔ رل کے ٻولو، حیدری۔ نہ، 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 اڄاں بندے ڈھلے ہن۔ کراچی اے لفظ پڑھے، پورا مجمع کھڑا تھی ڳیا، علی ہتھ کھڑا کریندا ہا۔ انا وجہ اللہ، انا جنب، نہ، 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 نعرہ کٹھا سی۔ فرمیندن، دنیا والے سݨو، انا سر الاسرار و شجرۃ الانوار و دلیل السماوات و انیس المصبحات و خلیل جبرائیل و صفی میکائیل و شداد الخلائق و محقق الحقائق و مؤول التأویل و مفسر الانجیل و آل فتح اللہ و رجال العراق و سر ابراہیم و عصائے موسیٰ و ولی الاولیاء و ورقۃ الانبیاء و اوریاء الزبور و حجاب الغفور و صفوۃ الجلیل و علیا الانجیل و شدید القوی و حامل اللواء و امام المحشر و سوق الکوثر و یسوع الدین و امام المتقین و وارث المختار و ظہیر الاظہار و مبین الجفرہ و ابو الائمۃ البررہ۔ مرشد، میں اکھیں بند کر کے ایں ڳالھوں کھڑا پڑھدا جو میݙی محنت ہے، متاں کوئی مومن نہ ٻولے سندھ دا، تے میݙے دل اچ ارمان نہ رہوے، فلاں مومن ٻولیا نہیں۔ میں ݙیکھا ہی نہ جو کون ٻولیے، کون نہیں ٻولیا۔ میں اکھیں بند کر کے کھڑا پڑھدا، لیکن مرشد، میݙی اکھ بند ہے، میں کینی کھڑا ݙیہدا، مگر اوندی اکھ تیݙے اتے ہے جیڑھا اللہ دی اکھ ہے۔ ہائے، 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 ہائے جی۔ ہی علی دیاں دھیاں رل ڳئے۔ تساں ہے کیتی وے، ہݨ داد ٻیٹھے ݙیندے ہاوے، اتنا وݙا مظلوم ہے، اڄ جیڑھا بھی کھڑا تھیندے ذاکر، او آہدے علی دیاں دھیاں رل ڳئے۔ شاباش۔ کہ نعت مک ونڄے ہا۔ او ہتھ ترٹ پوون ہا جیڑھے علی دیاں دھیاں دے پردے دو ودھے ہن۔ او تیری زندگی ہووے، مولا تیرا ماتم قبول فرمائے، لکھ وار پڑھاں میں کہ ہتھ ترٹ پوون ہا جیڑھے ہتھ علی دیاں دھیاں دو ودھے ہن۔ ݙیندے ہو اجازت؟ جملے پڑھاں مصائب دے۔ سید پڑھدا پیا ہا، سر سانگاں تے سوار۔ میرے بعد پڑھݨ والے سید بادشاہ۔ میں سردار دی ٻانہی دا ٻال، میں غلام سردار دا، سید دا ٻچہ ساݙے واسطے والد دا مقام رکھیندے۔ میں غلام ہاں سردار دا۔ سردار توں معافی منگ کے پڑھݨ والا سید دا جملہ پڑھ ڳئے جو سر سانگاں تے سوار، علی دیاں دھیاں اٹھاں تے سوار۔ مولا تیݙی ہائے قبول فرماوے، علی دی دھی راضی ہووے۔ جملہ میں پڑھاں چا، ݙیندے ہو اجازت؟ علی دی دھی تیݙا ماتم قبول فرماوے۔ عزادارو، سر سانگاں تے سوار۔ مرشد، بھیݨ تاں بھرا دا ݙکھ نہیں ݙیکھ سڳدی، بھیݨ تاں بھرا دے زخم نہیں ݙیکھ سڳدی۔ جیڑھے بندے حال تئیں ہائے نہیں کیتا، میں کہ بھیݨ بھرا دے زخم نہیں ݙیکھ سڳدی۔ میں قربان سیݨ زینب عالیہ توں، جیڑھی کربلا توں گھن کے شام تئیں بھرا کوں نیزے دی چنج تے ݙیہدی ہے۔ علی دی دھی ہائے قبول فرماوی، مولا تیݙا ماتم قبول فرماوی۔ بھرا کوں نیزے دی چنج تے ݙیہدی آئی ہے۔ 56 مستورات، گر یک رسند مقیدند، گر یک برخاست، دیگر برخاستند، گر یک نشست، دیگر نشستند۔ 56 سید زادی، 56 علی دی ٻچڑی، علی دے گھر دی بتول، 56 سید زادی۔ ایں انداز اچ، مرشد تیݙا ماتم قبول ہووے، میں علی دیاں دھیاں دی حرمت پیا پڑھداں۔ ایں انداز اچ قید ہئی، ہک ٻہوے ہا، ہک اٹھیجے ہا، ساریاں کوں اٹھیجݨا پئے۔ میں لکھ وار پڑھاں، تہاݙا کوکا بلند، بازار دا پندھ کوئی سوکھا ہے؟ انہاں ہائے نہیں کیتی، جملے دے واجب ہائے کرن۔ بازار دا پندھ کوئی سوکھا ہے؟ پچھ بھیڑ بازار مہاری توں۔ بازار دا پندھ کوئی سوکھا ہے؟ پچھ بھیڑ بازار مہاری توں۔ اے اوں ویلے دا مر ڳیا ہا، جݙاں لتھی ہئی سیݨ سواری۔ بازار سوکھا نہیں، بڑا اوکھا ہی بازار۔ چلو، لاشوں کو، جملہ سمجھ آ ڳیا، مصائب ہو ویسی۔ لاشوں کو رسیوں میں جکڑے لیے پھرو، لاشوں کو رسیوں میں جکڑے لیے پھرو، سعدانیاں تو گھر سے نکلتے ہی مر گئیں۔ علی دی دھی راضی ہووی، علی دی دھی راضی۔ مولا تیرا ماتم قبول فرماوے، آخر جیڑھا مومن ماتم بیٹھا کرے، میں لکھ وار پڑھاں۔ سعدانیاں تو گھر سے، اے علی دیاں دھیاں دے جنازے ہن۔ کوفہ نگر حلب وچ جھڑدی رہی سفر وچ۔ تیرا ماحول جو بݨ ڳئے۔ کوفہ نگر حلب وچ جھڑدی رہی سفر وچ۔ سجاد دی جوانی، ݙکھ ایندا پردہ داری، اکھیاں توں خون جاری، کڑیاں دے وچ دفن ہئی۔ لکھ وار پڑھاں، کڑیاں دے وچ دفن ہئی، پیو وانگوں بے کفن ہئی، سجاد دی جوانی۔ اتھاں آ کھڑی ہے جتھاں شہزادی بݨ کے آئی ہے۔ توں مزاج رلا، میں خیرات پیا پندا ملکہ شام سیݨ توں، کیونکہ ہنج دی خیرات میری سیݨ ݙیندی ہے۔ اور جتنا توں رو سکے نا، ایں ذکر دے دوران خدا دی قسم ہے، توں رو گھدی، اتنا سکی بھیݨ نہیں رو سکی۔ دیکھو نا، تیرا جس ویلے دل کرے رو، رووݨ نہیں آندا، اوکوں نہیں آندا۔ جیکوں آندے، او پاݨی کوں ݙیکھے تاں رو پوندے۔ جیکوں نہیں آندا، اوکوں مجلس وچ نہیں آندا۔ جیڑھا روندے، او تاں چادر کوں ݙیکھ کے رو پوندے، ٻال کوں ݙیکھ کے رو پوندے، جوان کوں ݙیکھ کے رو پوندے۔ بسم اللہ، علی دی دھی تیری زندگی کری، علی دی دھی تیرا ماتم قبول فرماوے۔ میں لکھ وار پڑھاں، میں لکھ وار پڑھاں۔ عزادارو، رووݨا تاں حسین غریب کوں مکاݨ ݙیوݨی۔ ݙیکھو نا بھیݨ دی حسرت ہے۔ بھیݨ آہدی، حسین میکوں نہیں پئے رووݨ ݙیندے، میݙا وعدہ ہے تیکوں زمانہ روسی۔ میں بھیݨ ہاں، میکوں کہیں نہیں رووݨ ݙتا۔ حسین تیکوں زمانہ روسی، میں بھیݨ دا وعدہ ہے، اے بھیݨ دی دعا ہے، اے بھیݨ دا وعدہ ہے جیڑھا توں پورا بیٹھا کریں۔ جملہ پڑھاں چا، جتھاں جیڑھی جاہ علی دے پتراں دے لائق نہ ہئی، اتھ علی دیاں دھیاں آ کھڑیاں۔ ہݨ ہر کہیں دا اپݨا مقدر ہے، اپݨا نصیب ہے۔ مولا ماتم قبول فرماوے تہاݙا۔ ہائے کر کے رووݨا دین عبادت ہے۔ چلو تساں رو پئے وے، جملہ ودھا کے چا پڑھداں، جتھاں بھراواں نال سید نہ ہا ساوݨا، اتھ بھرڄایاں نال آ۔ علی دی دھی راضی ہووی، علی دی دھی راضی ہووی۔ مولا ماتم قبول، دل اچ دعا ای تاں رکھ نا۔ جݙاں اکھ وس پووے، جیڑھی دل اچ دعا ای منگ گھدا کر۔ دعا توں منگدیں، آمین حسین دی دھی کریندی۔ عزادارو، کوفہ دی وسدی عورت ہے، ہر سانگ کوں غور نال ݙیہدی آئی ہے۔ منیندی آئی وی میدان ڳیا ہوسی، اے وی ڳیا ہوسی۔ جݙاں آ کھڑی ہے نا صغیر دی سانگ تلے، جنہیں صغیر تے ہائے کیتی ہے، اے تاں او مظلوم ہے جیکوں ہر کوئی ݙیکھ کے رونے، رو کے آہدی ہے، جنگ نہیں، ظلم ہے، اے ہی باغی آ۔ اے تاں ماں کوں ماں ہی نہیں سݙ سڳدا۔ اے لفظ مکا ݙتا مضمون میں، اے لفظ حسین دی زخمی کناں آلی دھی سݨے۔ ہے نہیں وے کتنا حسین دی، میں کہ زخمی کناں آلی دھی سݨے۔ حسین دے سینے تے تویز۔ میری سیݨ رو پئی ہے۔ ایں میری سیݨ معصومہ سکینہ کوں روندا ݙٹھے۔ ہائے تاں کر چھوڑ نا۔ جیڑھا روندا ݙٹھے نا قریب آ کھڑی ہے۔ آہدی چھوٹی قیدݨ، میں ہر سانگ نال کلام کیتی ہے، ہر سر نال کلام کیتی ہے، توں نہیں ٻولی، اے ݙسا تیݙا ایں سانگ آلے نال رشتہ کیڑھا ہے؟ ہائے تے کر چھوڑ، علی دی دھی تیرے اتے راضی ہووے، تیݙا ایں سانگ آلے نال رشتہ کیڑھا ہے؟ توڑ تئیں مومن پئے روندن، میں انتظار نہ کراواں۔ جݙاں آکھے نا رشتہ کیڑھا ہے؟ ہݨ غربت پیا پڑھدا میں، چوک ہر گلی ہر بازار اچ ݙٹھے۔ تساں سندھ آلے ہو، مولا عباس دے بڑے عقیدت مند ہو۔ میں عباس جیندے ناز منیندا ہا، عباس جیندا عزادارو بہانہ بݨ کے رہندا ہا، اوندی غربت پیا پڑھداں۔ غازی توں بعد ایݙی غریب تھئی ہے، ایں جو آکھے نا ݙسا رشتہ کیڑھا ہے، ڳل آلی رسی کوئی سخت اتنی ہئی، ہونٹ ہلین آواز نہیں آئی۔ شاباش، شاباش، علی دی دھی راضی ہووی، علی دی دھی راضی ہووی۔ عزادارو، آہدی ٻچی پیاسی ہے، گھر ڳئی پاݨی دا جام گھن آئی ہے۔ ٻچی، ٻچی، تیرا ڳلا خشک ہے، تیرے ہونٹ خشک ہن، اے پاݨی پی، تے میرے حق اچ دعا کر۔ نیاز حسین 2 منٹ نہ تھکائے، میں اوکھی منزل تے آ ڳیاں۔ پاݨی پی، تے میرے حق اچ دعا کر۔ میرے نبی دا فرمان ہے، اللہ مسافر دی دعا سݨدے۔ بی بی آہدی ہے، جے تیں دعا منگاوݨی ہے نا، وت میں کریم پیو دی کریم دھی آں، پاݨی بعد اچ پیساں، پہلے منگا دعا۔ شاباش، شاباش، علی دی دھی راضی ہووے، ہائے کر کے رووݨا عظیم عبادت ہے۔ پہلے پاݨی پلا، بعد اچ پاݨی پیساں، پہلے منگا دعا۔ جی منگ دعا، شالا میں مدینے ونڄاں۔ تے نہیں آکھے میں مدینے ونڄاں، وطن بڑی پیاری چیز ہے، وطن بہت پیارا ہے۔ جیڑھے پردیس اچ رہندن، وطن دا کوئی بندہ مل ونڄے، وطن دا ناں آ ونڄے، عجیب جیہا سکون ملدے۔ جݙاں اے آکھے نا مدینے ونڄاں، حسین دی دھی دا لفظ سݨ گھنی، نیاز حسین رو کے آہدی ہے، کیا رہ ڳئے مدینے؟ کیا ونڄ کریسیں؟ میں لکھ وار پڑھاں، کیا رہ ڳئے مدینے؟ کیا ونڄ کریسیں مدینے؟ آہدی ہے، مدینے میݙی سیݨ رہندی ہے، میں علی دیاں دھیاں دی کنیز ہاں، میں قرآن پڑھدی رہی ہاں۔ بی بی آہدی، توں میݙے کول دعا پئی منگ، میں لین دے آہدی ہاں، توں میݙے کول دعا پئی منگیندی مسافر سمجھ کے۔ بی بی آہدی، میں چھڑی، ہݨ ہائے کریندا ہاں، بی بی آہدی، میں چھڑی مسافر نہیں۔ بی بی آہدی، میں کمسن بھی ہاں۔ بی بی آہدی، میں یتیم بھی ہاں۔ بی بی آہدی، میں مسافر بھی ہاں۔ ہائے کر چھوڑنا۔ بی بی آہدی، میں مظلوم بھی ہاں۔ بی بی آہدی، مظلوم اتنی وݙی ہاں جو میݙے رخسار گواہی ودے ݙیندے نے۔ بی بی آہدی ہے، میݙے کن گواہی ودے ݙیندے نے۔ میں دعا منگاں، اتھائیں دعا قبول تھیوے، تیکوں تیری سیݨ مل پووے۔ پہچاݨ گھنسیں۔ آہدی اللہ مان، قیدݨ نہ ہوویاں، ظلم کھرا ہا، کجا نجس مقام، کجا علی دی پاک دھی، کجا میݙی سیݨ، او غازی دی بھیݨ۔ جݙاں آکھے ظلم کھرا ہا، اکھ ڄاݨے زخمی، علی دی دھی ڄاݨے۔ جݙاں دھمکی ݙتی ہے نا، طعنہ ݙتے سے۔ کن وچوں ہولے ہولے آواز ہوئی ہے، ام حبیبہ، ہر قیدی مجرم۔ مجرم نہیں ہوندا۔ ہائے تے کر چھوڑ، ہائے تے کر چھوڑ۔ ام حبیبہ، ہر قیدی مجرم نہیں ہوندا۔ آہدی، اللہ مان، چٹے سر آلی قیدݨ میݙا ناں کیویں ڄاݨدی ہے؟ بی بی آہدی ہے، سنڄاݨ، انا زینب۔ ہائے کر چھوڑ، علی دی دھی راضی ہے۔ بی بی آہدی ہے، سنڄاݨ، اوہا علی دی دھی میں آں، اوہا غازی دی بھیݨ میں آں۔ شاباش، شاباش۔ علی دی دھی راضی ہووے، آہدی ہے، کیویں مناں؟ توں علی دی دھی ہیں۔ بی بی آہدی ہے، کیویں منیسیں؟ آہدی ہے، جݙاں وسدا ویلا ہوندا، میں علی دی دھی کول قرآن پڑھدی ہم، چند قدم دور ہوندی ہم، قرآن پرواز کریندا، علی دی دھی دا طواف کریندا۔ بی بی آہدی ہے، عظمیٰ چا وا قرآن۔ عزادارہ قرآن چئی آندی ہے، منگدی آندی ہے، دعا آہدی آندی ہے، میݙا اللہ، شالا اوہا نہ ہووے۔ علی دی دھی راضی ہوئی، میݙا اللہ، میکوں بھول پئے بھوندن، شالا زینب عالیہ نہ ہووے۔ میݙا اللہ، شالا کوئی ٻئی زینب ہووے۔ اڄاں چند قدم دور ہئی، چاچا سئیں قرآن پرواز کیتا، علی دی دھی دا طواف کریندا آیا۔ وڑک وڑک جو آواز آندی ہے، ہاؤ گئی زینب۔ مولا ماتم قبول فرماوی۔ ایہا علی دی دھی ہے، ایہا غازی دی بھیݨ ہے۔ جلدی دے نال قدماں تے جھݨ پئی ہے۔ آہدی ہے، جے توں علی دی دھی ہیں، میں اے نہیں پچھدی تیݙی چادر کن ڳئی ہے، میں اے نہیں پچھدی قیدݨ کیویں بݨی ہے۔ بی بی آہدی ہے، نہ قید دا پچھدی ہے، نہ چادر دا پچھدی ہے۔ اللہ دے ناں تے ݙسا، پچھدی کیا ہے؟ اس ویلے ام حبیبہ رو رو کے کھڑی آہدی ہے، او گھن ڳیا ہئی، ہو جیندی انگلی نپ کے۔ ماتم سارے کرو۔ او ہاوی ٹرݨا آپ سکھایا، او گھن ڳیا ہئی، او جیندی انگلی نپ کے۔ آہدی ہے، ݙساویں ہا، تیݙا غازی کن ڳئے؟ تیݙے پیو 18 بھرا ہن، تیݙے بھرا کن ڳئے؟ میݙی سئیݨ کوں وسدا ویلا یاد آ ڳیا ہے۔ بی بی ٻاہندی ٻاہندی مٹی تے ٻہہ ڳئی ہے، رو رو کے ٻیٹھی۔